خليني خلوني أنا حاجة يلو الكذرة أنا شمالي سدل كذا بوشتي أنا لكن بوش نعلن ما بوش سأها أنا بوش كلا خالتي أنا استوى كفلت أدي لهم ما تأتي نابا ريسك فيوسف أدي ولا ريسك ياتي تفضي يا أخي قتلوه رشنوه أقول يقولون عادي من قصدي يقولون آدم سامع جمرة أنا مثلا لهم قلنا أنا أبدي كلي لمي كلا آدم أنا نحن هذا مساعد فرجنا مساعد أنا ولا حتى اتجازاسي بزعبات تقرأ إمبار أنا والقو بوليتيكا هزارة سمعينا فلتني بزو حياتك إنه تحت خوينا يسمعني أنا عليه فلتني ما يفعل معتي يا علي نوال مجمع رواناتي رح نجي قد سجن لك عادي الراحة بدم بقيرة مساعدا حد جزء أنا فلتني أبدي ناينا تجارو رياعتي تاخذ تجارو رياعتي أنتو أبانيرا أصف ولا نبراس حماق الزاربا ويك حماق قوام زلون يكون سل هزب تقراي انز زاربانا انا دنو سل تقراي اباي كذا كما او دحنا ادارون ودنقاي عباي مخنا ولا تنبز مسكن زلو كل سب انا اقسم بالله القران كنت تعلق بالزاريبا ناينا كلنا انا سلز فلتك فخ نو تاي موطو محواتنا اليوم نعم انت تقراي زو جلا زل طورنت قيتاچونا صاركن تمكر كتوادادرم تخيل مس صاركن ما منم صاركن حنت اوجوا حصر اوان حصر طورنا جيرنا زيم كنت بوطا ملنا يلو اغون لنا نحوحات يلو نحوحات يلو كنت بوط كالو كنت بوطا منا ساعه امنا مالك سغا ما زل ترى ما عرفتي ومن تايدي هذا ما تقبل زلنا ويلي دراسة ما تعود الصوت اللي هتفوز زلنا مبراتوا I know حزمة أبزي زودزي عنتوون أتيوم ولا نقصن وعلو أورايا لو يقولوا نيرم عمر يدلو قاعد نسكر لو إزي أتوم قنا نحداني تريف بليس حزي خاطي خما ميتقبر تتصبوينا مبراتوا رأيهم تكاوا بدول سب زي سمعو إزي سمعهم حد أجندة توهيو مالوك نقرأكم بالسجنة أنا سل بعدما يقول لك زي كتاتة كني أيدي يبيني سلريش يقطع سلزل بعد جزء زيدي كل جزء ما نوعلم با بالسجنة ده هوم أجندة له هاي أجندة توهيو في الميديا حساتيو كما لو شرلو يلو عدار يلو شرار يلو إذا سخونة توهيلو توهيو أجندة أيو شعبية مسؤول له لا ما نمتى تهز أما عن تخجل نماني تطورنت نماني ونهز بتقرأي كوي تأوجي زلو ما عندنا ويلات ما كل جزء زدوله لي كقرب الكايلي زمدي يكون الناس غرف يوم او عد عري زلو اي نهو تزواصس نتغراي لزواصسي بسلك تزاريو يفرحني هو زسو سبي وتيو تخوي نسفر حقنا انت لو تخوي زي زار مسو خرخبك كويلي لا زي ولو بوتا يولو من ديوم ناتي تادا نحت قوري فجازايت مزي دجي زولو قدما حفلت مجمرة قدما سلت زارب تكاد لا عايت تعرفي مرسي حبيبي مرسي لا انا بلاكي بقى مالت تايدي موسيلكي عقمس إناس نسب تعرف النوع لا مالتي صنح ما حدا جزي أنا حنت جزي ما زاجزانتن كولا
ምክንያቱ لما انت حز زول ودو علوالا وكل ቦታ አምጽኦም ማዘለው ማለት እዩ ኣብዚ ካቢ ሻዕቢ ያሎ እታ ጻድቃን ዝበላ ንከይትውቃ አጀንዳ ንካቀይሩና እዮም ሕዝለ ጻድቃን ህዝብ ትግራይ ጆኖሳይድ እውጅሎ ካልኣይ ምስ ጆኖሳይደር ኮይኑ እዚኣ ወሓጥዋ ታይወልዋ ንጻድቃን ዋላ 10 ግዜ መንይስሞልዎ ማለት እዩ ማንም ጸላኢ ጻድቃን ኣነ ክነኹ ይፈልጥ ኣይፎቲኒ ባዕለይ ግን ኣይለኩም ይጋገይሎ መግለጽ ዝወሎ ታዩ ጻድቃን ታይዶልዩ ኣብዚ ብንእሽተይ ክቕንስ ደሊናዮ ጠቕላላ ኸዘ ያቅርዮ ንምንታይ ክቕንስ ዝድለይሎ ውዕል ፕሮተሪ ያለ እንዲዩ ንመን ካደስቲ ክቕንሶ እሱ መጠን ወሃብ ኮይኑ እንዲዩ ንታ ጦርነትስ መጠን ክምጥነልና ዲ ጻድቃን እንድሕሚ እንት ህዝቡ ምእንቲ ትግራይ እንድሕሉ ኣው ኮፍ ኢሉ ኮይኑስ ንምንታይ ዳ ክቀር ዘይገብሮ እሺ ሕወሓት ደላይት ጦርነት ያትውልዋ ኣለኹም እቲ ትድግፍዎ ኸጻድቃን ካፍቲ ተሓሰበስ ንቁንሶ ይብለኩም ኣሎ እሱ ያቃናስን ወሳኽን ኮይኑ ማለት ያው ኮይኑ እዚ እዩ ዝንብለኩም ደለና ካኡ ሻዕብያ መፀታ ታኾንኩም እንድ ሓቂ ቆዩ እዞም ደለይት ሰላሙን ዝቃረኹም ኣነ ዘለኹም እኳ ትምለሱ እንዲኹም I hope understand ትገብሩ ማለት እዩ ተስፋይ ትርእይዎ ኣለኹም መፂኡ ኣብ ቲክቶክ እኳ ድንዛረብ ዘለና ሲያፈራርሐና ኣሎ ማለት እዩ ትማሊ ብኮመንት ላፅሓፎ ነይሩ ንዓይ ገና ካብ ክየክ እባ ገና ካሕዝነክ እባ ይብለኒ ኣሎ ሓዘን ተመፀብ ትግራይ ኣነ ምስ ህዝበይ እየ ዝሓዝን ወየሉ ንዑ ደኣ ንዓይ ሕዚኑ ራያስ ናተይ ቤተሰብ ነኽዩ ተስፋይስ ቤተሰቡ ከዓ ተተኺሎም እንድሕ ነይሮም ክርእዩ ማለት እዩ ንረኣይና ኣነ ድየሱ ክነብራ ማለት እዩ እዚኦም ዝውልና ደሎ ምስ ብልጽግና ኮይኖም ኣብዚ መፂና ድምፂ ህዝብና ስለ ዝኾንና ማለት እዩ ግና እዚ ንዓይ ሞር ይሕርነን ደኣ ተስፋይ ዝገደደ ከኸደን ሪከርድ ገይርኩም ሒዝኩም ውሰድሉ ደገፍቱ ዝኾንኩም ሪከርድ ይመፀንሎ ትብለኒላ መዓልቲ መዓልቲ ዘይወላ ይብሎን የው ሓራ መሬት ዘሎ ኣሕዋተይ ብቅርሺ ገዚኦኩም ይብላ ኣሎ ዓድኩም ትመለሱ ለቡምዎ ይብሎም ኣሎ ንኣቱ መጥቀሚ ይኾን ኣለዉ ሓራ መሬት ኢሉ ኣውሪዱ ካብ ሱዳን ቅርሺ ተቐቢሉ መፅኡ እሱ ይገዝኦኩም ኣለኹ ይብሎም ኣሎ ብዘይፈለጥዎ ማለት እዩ ኣትዮም ንምንታይ ድራር ሓዊ ክኾንዎ ይእተዩ ናብ ትግራይ ናብ ኣድኦም ትዲኤፍ እንዲዮም ትዲኤፍ ድነበሩ እኮ እዮም ቅድሚ ሕዝለ ትጋደሉ ምእንቲ ህዝቦም ሕዝቡ እውን እሱ የደሊ ኣነ ናብኦም ኣይኾኑሎ ይኣትሎ ስለ ዝርእየሎ እዩ መኒስሙ ኢሉ ኣቶም ሰባት ምት ዘይትገብሩ ካውርደኩም ኢና ትሕቲ ሚትኩም ዘይተዓፅዩ ማለት እዩ እና እዚ ኢና ሕዚ እውን ድንብል ደለና ንዚ ንከይዝረብ ከዓ መፂኦም ብዝባህ እንዲዚ መኪና ኣትዮም ብዚ ሃምዚ ኢሎም ሻዕብያ ኣትዮም እስኻትኩም ጥራሕ ዲኹም ኣብኡ ደለኩም ሰብ ወይ ምትኡ ደሎ ሰብ ካልእ ዘይርኢ ኮይኑ ድዩ ሻዕብያ እናኣተየ ኢሉ معلت كوينا ندول حنا ون مكنياتو نا حزبنا سل انتن زبلنا مالتي من حزبنا سل زاجنقنا من حزبنا سل داغدسنا ناي بوتا مرحق ايخونني كل اب دغنا وشت اندلو صريحو افتا عصبان صبان غزي مالتي مانم كمانم دلا على انتن زخافل يلني حزله مانم لد تديف زنك يلن تديف ناتنا نو بتعمي مالتيو مانم ودي بلا يخون مانم لا يخون تنقفوا تخولوا يخون تدي اف غنا اي مسمري حزون من تهزويو دموز خافلو سبيله ጫማ ደደሊ خازولو سبيله مانم هندي عمد ذكرات زولو بيه برخه تدي اف مانم አይሆንም أوشت أنا بدقن خوينكم قلنا نبلسقنا دي ناب شعبيا ديو تشيطكم خندي عم كل طولت لكم نزات قراي سلام نكيت مزع حمد ليتكم تنقدو حمد ليتكم تايتخونو ولا نقاديتات يوم أنا أصلي نزلو نايت قراي زلو نقاديتات بلعتي ترح ولا ساتهم يوم دا صلون أنا سلي حزب محزان دي ولهم نوعلاتهم ننقدهم طرح كطعموا من كلهم نزخدلو حزله حرام ريزل لهم لقيتو يعدكم انا دقاركم دلهم اتي بصحواتكم خوينكم دمصكم لصلاعي تفالموا زي كل دلنا
ኣጀንዳ እዚ ሒዞም እናመፅኦም ደለው ስለ ጻድቃን ዛዳውፃ መግለፂ ንከይዝረብ እዩ እዛ ኩላ ዕንክልል ድብል ደለው ካልእ ኣይኮነን እና ዕድድና ኣኻትም መብራት ዋ ትዛረቢ ካብኡ ዳኒ TDF ካብ ዓዲ ዲኻ ትዛረብ ወይ ካብ ዓዲ ሰብ TDF እሺ ትዛረብ ንዓኻ መጀመርያ በልጽሓ ናና መብራት ትዛረብ دحان كصبيه كسميه እሺ መብራት ዋ ማይክ ንዓኺ ይቅርታ አንተይ ሰላም ከይበልኩና አቴ ሕዋታይ ይኹላኹም ዛዕባኹም ዝናኣስኩም ሶሪ ስምዒታዊ ኮይነ ስለዝኣተኹ ኣነ ፖለቲከኛ ኣይኮንኩን ከምቲ ኩሉ ግዜ መፅየ ምስኻት ከነዳሚፀ ወይ ሓሳብ ሂበ ዝኽእል ስለ ህዝቢ ትግራይ ንህዝቢ ትግራይ እየ ግን ከምቲ ዝገለጽክዮ እዩ ናይ ጻድቃን ህይወት ንኸይወፅእ ምሽፍፋን ማለት ኣይኮነን ክነቑሐለ ኣለና ንሕና ምስ ሓደ ውድብ ወይ ከዓ ምስ ሓደ ፓርቲ ዘይኮነ ህዝብና ክነድሕን እዩ ዘለና በቲ ዘለና ዓቕሚ ብርግፅ ኣብ ደገ ዘሎ ሰብ እንድሕር ተንቀሳቒሱ እንድሕር ተጓዒዙ ህዝቢ ይድሕን እዩ ክንዕፈን የብልና ህዝብና ግድን ከነድሕን ኣለና ምስ ህዝብና ጠጠው ክንብል ኣለና ንደብረፅዮን ከዲዑ ክብሎ ይክእል ናይ ባዕሉ ጥፍኣት ኣለዎ ብጥፍኣት ሕጊ ክጥይቆ ይኽእል እዩ ህዝቢ ከዓ ይጥይቆ ወዲ ህዝቢ ኣብ ህዝቢ ስለዝካብ ዘሎ ግዜ ከዲዑና ዓዲ ገዲፉና ደቂ ኣሕዋትናን ደቅናን ገዲፉ ወለድና ስካብ ዘይጠለመና ግዜ ኣነ ምስ ጻድቃን ምስ ጌታቸው ከወዳደሮ ይክእልን እየ ንእሽተይ ከም ሰብ እንድሕር በዲዕ ሰትየ ዝሓስብ ኮይነ ሰብ ኮይነ ዝሓስብ ኮይነ مستيت خديع ونبلع هيبنا زخده حج خالي كوينات حاصير كوينات إلو زأوجلنا سب كم يقرأ دبرتين مساي قنبلة لا تتسبي خل خمدوي خلان كم مالت حذكر دوها تخيلم تكتور الدم تخليها تزي كوينو جد كور ديزل وسب حما قالت من تاي زنتن كور سب من تاي كزنت الخير أنا فلت يا خامي كم كنت فلت نيره بأكلنا نفلت طلع جن كم زعينة تبز بتقرأ مفرد مالت جن كبيدي كابا جميرو ونسمع يوه كافتم أبدأ أب مسحبي خوينا زواج نازله ساب خوين زواج نازله سبيس خد نتيز بنانا يحواته يكرت أبصراحة يزله خير بشكل أفتح لك سمعي 100 جيرة እሺ መብራት ዋ ቴንክ ዩ ቃጽል ዳኒ TDF መጀመሪያ ሰላማት ሰላም ንኩሉ ፍጡር ሰላም ተኸይጣን ኣነ ኸበልት ልደለኹ ማለት እዩ ንማንም ክድግፍ አይደልን ካብ መጀመሪያ 2013 እውን ናይ ባዕለይ كتفولتو سلل دلئ ناي بعلي نبرتي حيزي وصئ برخا صنيحه اسكع حزي اكتيف TDF للغي نمانم كدغفك عيدلن تግራዋይ بمخانه ግን ኣብ ትግራይ ልፍጽሙ ነገራት ኣብ ትግራይ ልተፈጸመ ጆኖሳይድ ኣብ ትግራይ ልተፈናቀሉ ተጋሩ ከም ትግራዋይ ይحمني يسمعني اسكع حزي حزيل الوصاخو نبرتون تقاصيلايا مكينا نيرو نبرت نيرو خالي نيرو انا بهيوت اللهو سالاتم تجغانو TDF مالتي كمسكر لدلي مالتي اسكا حزلخ سالاسومي ون هيوتي للا سالاس يون تغارو تغرينيا خزارو لخالو سالات TDF كالي بوليتيكا ايردن نتغراي كدحن لخل بوليتيكا انتلي جن بخالي مغنيات حزي عب مريم مئتلو عب عدو قدوم اللو شعبية عب تنبين اللو عب شرار اللو عب عدد عرو اللو عب قزع زلو زبل اتو TDF زبل سب ناب شعبية سلو لغير وصلاتناي عب حد بوتاتات TDF سلو زلو ثم TDF ناب شعبية شم قيرم ኤርትራ ኣትየሎ ልብል ሽም ሂወምና ኣሎ ጸገም የለን ምናልባት ኣነ
كواقع اللي حدا نجرجن اسكع حزن مسكر سل الدول والكو نمسكر ونفتاري مستم جانا حواتي كقني سل لجبرني تم جانا دم عزمي كل عينت كفيلهم أنا اللخ كم جمريا وسي اسكع تنحز ساعات بس يحلهم مالتيو سلازي مالت عاوزي خويني نعين مسكر كواقع لدلي نالوات أنا حلافك خون خلي صح بوتم حدا تجارون قديم خطف بوتم تجارون قديم خطف خلي تجار مسيلون جن زي تجارو مالتيو شعبية زبهال إرتراوي زبهال سراويت يلن نعنا جن إرتراوي يعني يوم يلبشم سيمو ملنا يوم تم حدا نقرات مالتي الله أنا مسكري أو كل خوابي مالت قدم حزون يا وافت سلام جزي ناي أرت يل صوت نيره تخونتات مستفترة جن برخ واريدة اسكع حزون برخ الله نمسكر كوني خلي فتاري لقمتني نايتم حواتي نايتم جوجانا حواتي مسوات جن أنا اللخو مالتي أنا يتسوى خنصليهم كبر خواتي ختماتي عمي اسكع حزون ختماي أتو قطر يورد اسكع حزن اللخو مالتي من الوقت توم لتجازو بقرشي 10 مليون دوغ زع مليون دوغ زع مليون دو تواهيلهم نعي جيتاچو ردا أو قدمي نيرو جنرال صادقان أو قدمي نيرو مساي نيرو أخواك اكب انقعنا وزاب صحنا زولولو علت ون نيرو مالتيو أو قيان قرورون زبها لابتن بين قلاتن بين كابي أخوا تغيرو كواقعت اللو ونيري صادقان مالتيو كيتاچو رداو ونيري خواقعت اللو أنا أرتيست خويني قدمي أمكينه سلازي دحان نساتو نساتو نسوم كي أخلو خالي ودقيمة تقراي مدر خالي أخوينو مالتي تسفح فيحو حقي تشنفو حاشة سعيرو كنقرأكم مالتي حقي خواقع زدلي من الوقت أنا عدل رخيبة يمسخهم لا واقع لله بصتي قلنا بقري من صافي ولا من كداني ولا من قروم ما يقوم منم كيرا ما يفلطن أنا قلنا عدل رخيبة يمسخهم يا واقع له أب لايف أتي مالتي صار اليوم بتحت إجزابير خبري مسجن حزي تومادي سوالو خد مولتي كولو ميخدي يعني صدق أن عين تاي يكونن دحر حزي قيتاچو ان عين تاي يكونن دحر حزي من الوقت أفتال اللوا بهواتهم من الوقت زحاشة دبلوماسي زحاشة نتقراي كيتوقع عدو تقراي كيتوكي لول كون ساعات درون وناب أنت أيسوس دوديوم يوم درون وناب نصح الساعات جميروم يوم الساتهم اللو مما خرتي سلازي بطعمي إيو لخبنا نعي مساي زنورو دحري تاعشمو تشكموهم ب TDF كون عطاتهم تشكموهم يمصيو نصادقا نما بايزو خنقركم فور سربرايز من الوقت سربرايز كونكم يخليو دكتور دبرصين أو قاريزا ديو يفلطن صادقان ግን بقاريزا تشكمو لمصساي እዩ نقرأكم اسكا حزي أب تقراي اللي تركيسو أنا وون اللخو أب تقراي تركيسي من الوقت بتحت فتاري سبات تقارو اللونا نخلو نقر أستوعيلهم زحسو كندحن خلينا دحر حزقن مسوأتين دل النيرة مسوأته موسيقن حزونا لنا مالتي تركيسنا حشوت يوم نعنا سم قيرم شعبية سراويت موصي لهم نعملتيو أو خلنا حد تقراي
تم TDF للو مشقوط سينهم أبصلال كف سلولولو شمنا غيرومنا شعبية يلومنا نعنا يوم حق خنقركم كلن كابتات تصنيعي أنا الله خسك أحزي أزولكم زلخو منالوات انتزي أمينكم اسكع زحز زلاتا بيرولي كل تشحن 13 حدار اسكع حز زلاتا صحفتك الأخلكم يخلي نحد حدا لبامات أنا أحشون كحشو يدلن نبارا يكونكن حق أنيا تارك قد في خيد يزدلي منالوات زي خولت اللخو أنا حدا تارا سب كخون مثلكم يخليه تارا ونيه جن تو وقعي جن تارا يكونن ناي هزب تقراي وقعي ناي تتخكلنيا تقراواي وقعي إذا واقعكم زلخو أنا نقادا يكونكن بجنزب أي مولن بوتم دم عصمن خسكيسهم مسوعات الخفولو تقارو بتن دم كفيلا لترشنو أب أخصم أب كل خبابتات تقراواي كاشو عتعمت نلعلي من تقرا كاشو عتعمت نلعلي قلعة كرشن اللويلوم لا وجلنا سبات حق مسكر كخون يخيل دحر حز حاشيه كنبر يدلني أنا من كنبر يزدلي أنا من وار مالت حق ممسكار مالتيو أو قدمي مصحف قدوسن أو قدمي حقن أو قدمي كلهم هيمانوتاتن كمسكر سلا زدلي أنا مالتيو كنقدون يدلن كيفت ما يدلن منالوات ناي موت كن ناي فتار قدائنا زي آياتها تازلا مريت خماي زولكمون اللهم مساي مالتي تازلا مريت السايا أنا منالوات تم كالوت بصوت لخد عناصاباتون نمنتهي خديع مناك بلي خيلي تشوي دوميوم أنا كن كنقد يدلن بقى نتقراويس كنقدلو አይደልን ቶም ነጋዶ አብዛ ሕሳዓት ድሮን ምስ ጀምረት ኳስ ኩሉ ነገር ወሲኸሞ ናብራና ሕሚሞሞ ድሕር ቅድሚታ ድሮን እሶም ተኩሶሙልና ክነግረኩም ቶም ነጋዶ ክነግር ኣብ ቅድሚ ትግራዋይ ግን ድሕር ሕዚ ክነግድ አይደልን حق ክነግረኩም ክነግድ አይደልን لخون نايب علي نابرخ مرح ونيدل منالوات تنبصوتي حدرا لولوني يام أحد حد مدرخات لرخوكم مدرخ أحد حد خابتات دما ما انتوتيوم حانت إيدم تقوريصهم دما ما انتوتيوم حانت إقرام تقوريصهم لموصو تمستسووا مع الدلنياتات يوم أوريدي نايخول غزي مذكرتا خنذكرو منا تم رأنا يوم يخونو بعيننا رأنا يوم تم زي رأنا يوم يخون بعيننا زي رأنا يوم كل غزي خنذكرو منا أمريت كوينوم قن تقارو نتغريك شطوا كمول وافتينوم يفتن اللو دحان يسكر السسكعا ويدما ناي الله حزب البر كلهم ناي هيمانوت كاتو يدلن كن بتم بصوتي كن كنقد يدلن بناتهم مسواتي يزنبر زلخو بناتهم دم يزنبر لخو بناتهم فلحو زولع عصمي يزنبر لخو بناتهم امورا بوليعو حمد ليرخو يزنبر زلخو كنقد يدلن ابزا سعزيا عدلنيا خويني لايف اتي زواقع زلخو كن انا ناب شعبيه قيرمنا حق خنقركم ناب إيرترا قيرومنا أبي عد زلو إيرتراويان يلومم إنما خمزلو قني فلتيه كلنا صنيعيه موتهم سقاب صوتي لكم الله أو قرا زلو إنما خمزلو أصنيعيه كلهم قيرومم أب عد قدام زلو إنما خمزلو أصنيعيه كلهم قيرومم أتوم حاريا مريت زلو قن نوعلم
ብጾትና እዮም ሕዚ ቦቶም ሓደ ነገር ኣነ ብ30 ገለን ሚልዮን ገዚኦ እዮም ልበሎም ተስፋይ ማለት እዩ ሱን ትግራዋይ ስለልኾነ ተስፍሽ ሌላ ቆላምጦ ዘሎ እስካ ሕዛ ኣጽኒሕ እዮም ዝበለ ሰሙን ብጾትና እዮም ነይሮም ሕዙን ልቦና ክህልዎም ይኽእል እዩ ሕዙን ናብ ልቦናኦም ክምልሶም ይኸውን እዩ ሕዙን ልቦናና ይመልሰና ተጋሩ ሕዙን ኣብ በረኻ ልገደፍናዮም ኣሞራ ልወልዖም ሓመድ ኣዳም ለይጣዓሙ ብጾትና ብስም ሳቶም ብሓቂ ተጋሩና ሓደ ነገር ክንመጽእ ይደልየ ኣኑ ሕዮ ይቅርታ ምናልባት ኣብዛ ሰዓት ንብዓተይ እውን እናሰደድኩ ኣፍታ ለሃረስኩዋ ቦታ ኮይነ ንብዓተይ ትንብዓዚ ንብዓት ተመስዋዕት ልኸፈሉ እዩ يغريت أقور لأنه حيو يغني لي ناوزي خاطو تلخو مجمري حديات ريا يفولطي حزي يفولو غيريو نا سمعيتاو خوين يتزاربي حد ساعات لي طعمو مخليو حدا معلتك طعمو يخونيو حد ساعات طعموهم كخونيو طم لطعممون صباح جيجا اخا خولوني يخونو خليو انا جن من الوقت بسم مسواعت لخفلو بصوتنا بزفلطو يكون بزيفلطو مسواعت لخفلو بصوتنا انا مسكر كخون فطاري او جنبار خوينا حقي كفرد حق خمسكر ايا غاغيني يغني لي خبرتي هابلي يغني الناس حاوي هايزنا كلنا مالتي جوهم تخكلي خايل خيو ثانك يو سلا سيرفيس خمون طعمي اوي ريسبكتد لنا حنا تدي اف وانا قدما يتقادل تخونو هو حقها مسوات زخافلو جاكاننا ايوم خبري موغسينا اخاتهم يكبل انا ابي ويم اسيت ولا لك نديو اندي إفريم إنه هو صانع له من آسيا كات صانع دحر أبي وين آسي أي صبوا يتداري زحونا دبي إيموشنال زحوي كبرنا أباهم يتخبرتنا ناتكم أصواتي ناتكم كفاء مكران حسرا هزب تقرأ أطولكم كم نهب عسيلكم أفضلني دخائية رمزية زي بالكم عاوزين نزب صحبنا بحق خبري قباكم نزب تقرأ وزدرجة زي صحبهم بزغون يكون ناي مريحنات نحمق كوانتات بزوح شكرات تقدمه كون زي كون زين من يوكوان تنورقن اتسوكي كمبل بلا ما يفسسانيو عجهم هو خداني بالكم ጫማ ይብልኩም ቁርን ፀሓይንና ተፈራረቀኩም ከም ትነብሩ ቤተሰብኩም ገሌኹም ወብቸንዳ ደቅኹምን ንስትኹምን ፈቐድኡ ተደርብየን ወይ ከዓ ገሌኑን መስዋዕቲ ከፊለን ፀኒሕናኹም ብዙሕ መከራ ከም ዘሎ ይርዳእና እዩ ግን ምፅናዕ ኣብ ዕላማኻ ንሱ ኢት ሓቂ بصاينت زغدف كايو بصاي كان نستاوسكا ناي قدميت علاما خان قالس خان مقصال كوني غبو نسوني تحقي كمزور كايو حدري نايتم بصوت زحالف كايو متسكري محمد تشفينهم قليم زي تشفنوا كل غزي خرايكا بزحو غدا كاخلي جن كم تقالستي دما ناي قدميت بروح تسفا انزو تكراي كرأيو وانتابزوري سلازبونا نقالسو انت هم مكران سغينون نايزة لألم كنوت سلن نايل ناس لنا أمن خاب كزي نافتنا خصنا غمن بار سلامنا ندليا تقراين نمنيان هاقرة تقراين نوالو بزحاتو قلنا خزودو ونسل زلوا
بتدليتنا بتنما قبلو نسخون إلا إننا نعمل ما أجوها هلنا وقنفم emotional كونه يكبان أينو يردأني انتهي كم تخنزل لها كل نجر تحر سلام كل نوقع نزبتير لمفاني مو أجوها كولا كايدلي بزح قسل زنك يزوقع حيوان فعندنا عخصنا حيوان emotional قبرني سلازي أجوهم كولا كايدلي برتعو كبرنا عهم كبرينتهم بسواتنا كبرنا ما قسن كأنتهم زحلفوا نتهم هلواتنا خاء برتو إنا بلنا مخادي زلينا مزحوي أجوها خنبلا كاندلي فالو بلنا هلهن إنا مسحها خاء تتصوت thank you تعمي نخبرك نفتوك حونا أخات زرابا حون بتعمي معرق زرابا إمو thank you أني الناس حوي لما راي thank you إيش بيو هو فالو يلو مثلا فالو كولي لاتي أسيوا تقولي يلا كديني إفريم كو أسي من قددي صراحة إفريم من قاصل الحل خان حزي خان من أسي تقصلي thank you هديت صار زاروما داني thank you بطعمي مچم انتايمو تزراوخ بطعم زنكيو نا اجوكم ينا نبل اجوكم كلاتنا وينا زل مالت كلاتنا كنت حوابرينا داني اجوكم حواتنا سالكم يا عد تطويله زلا سالكم يو تغرينيا خنزور كاي تغرينيا زغصل زلو سالكم يو نا اجوكم كاو قصيله اتي حدا خلت سلسته نغرات كزاره مخنياتهم دانين وعلو اتي صلاي زاره وزروا تسمعوا مالتي ناس كصلاي دا امو انتي دنا نصب داني صلايكو بدرون مصينا اتقطقس شعبيه يملك قال ازي لعد الرخيبهم دا خبلو يبالو زمالو صلاي داي قتلك اندي زلو هذه بتميتي قتلك له غزعاتي قتلك له كل ነገር ይከብራሉ ስለዚህ እዚያ አድረኺው ኣብ ትግራይ ኮ ዳርጋ 20,000 ወጣታት ገንዘብ ናኸፈለ ኣሰራጭ የሎ ኣብ ትግራይ ጥራሕ እዚጉን ፕላን ናይ ንባዓል ጻድቃን ፕላን ሰምዕዎም ኣለኹም ዳርጋ 20,000 ያንገርስ ክነሰራጭ ኢና እዚ ሓሶት ፕሮፓጋንዳ ዝገብሩ ማለት እዩ ስለዚህ ንትግራይ ንምጥፋእ ዘይግበር ነገር የለን ስለዚህ ክስምዓኩም ይብሉን ባህሊ ኣነ ከም ኖርማል የሰምዑ ለምሳሌ ጀብሃዮም ንምስ ግብጽዮም ሰርሑ ምስ ዝኾነ ሓይሊ ስምዕንዶ ምስ ዝኾነ ሓይሊ ኮይና ክንገጥሞ ንኽእል ኮይና መብትና ኮይ ኣይንስ እንዲሁ ምስ ዝኾነ ምስ ሶማልያ ምስ ዓረባት ምስ ኩሉ መጽኡ ዝድብደበካ ዘሎ ስለዚ ምስ ጣመካ ኸይድካ ክትከላኸልሲ ናይ ግድን እዩ ስለዚ ናይ ጸላእቲ ዘረባ ከመይ ገይሩ ክስምዐና ዝኽእል ኣነ ምንም ኣይርድእንን ካልኣይ ኢንፎርሜሽን ጠፊእዎም ኣይኮነን ኣብ በተጋሩ ጥራሕ ኣይኮነን ዝረብ ዘሎ ሻዕቢ ኣብ ትግራይ ከም ዘየለው ኣብ ናይ ኢንተርናሽናል ሚድያ ለምሳሌ ቅድሚ 2 ሰዓት ሰማዕኽዎ ናይ እቲ ናይ ፓኪስታናዊ ዘሎ ሰብኣይ መንሽሙ ሓጂ ትጮጮን ኣለኹም ሻዕብያ ሰብ ትግራይ ኣሎ ድናብልኩም ጨጨ ተብሉ ዘለኹም ከጻሪና ወደኩም ጸኒሐ ነይረ ሕጂ ጻሪ ኣለኹም ኣብ ትግራይ ናይ ሻዕብያ ኣይኣተወን ፈጺሙ ኣይኣተወን ኢልዎ ቅድሚ 2 ሰዓት እዩ ኢንተርናሽናል መንሽሙ እዩ ኣይኣተወን ዘሎ እንታይ እዩ ተሓቂ ሓለፍቶት ግን ካብ መንሽሙ ንመቐለ መጽኦም ይዘራረቡ ኣለዉ እሳቶም ቶም ሓለፍቶት ናይ ትግራይ እውን ይኸዱ እዮም እዚ ኣጻሪ ኣለኹ
ሚሊታሪ ግን ከመይ ገረብ እዮም ዝኣትዉ ተሓሰብኩሞ ሚሊታሪ ናይ ባዕሎም እኽሎት ሚሊታሪ ኣለዎ ከመይ ገረብ እዮም ዝኣትዉ ኣይኣተውን ኣፃርዮ ይብሉን ስለዚ ጠፊእዎም ኣይኮነን ተሓቅሱ ጠፊእዎም ኣይኮነን ስለዚ እንታይ እየ ክብል ደሊ ኣነ ፀላእቲ ስለዝበሉ ንሕና እንታይ ኢና ክንብል ዝግበአና እንድሕርቲ ናይ ሚሊታሪ ስትራቴጂ ናይ ትግራይ ስትራቴጂ ንትግራይ ይጠቅም እዩ መሬትና ይምልስ እዩ ኢልና ዝሓሰብዎ እቶም ኣቦታትና ድሌቶም ክገብሩ ይኽእሉ እዮም ባል እየ ዋላ ሻዕብያ እቱ ናተይ እምነት እዩ ሻዕብያ እቱ ዋላ ግብፂ እቶ ጥራሕ ነዚ ህዝቢ ከውፅሉ ካብዚ መሬትና ዘምልስ ስትራቴጂ እንተኮይኑ ይእተው ማንም ይእተው ግብፂ ይእተው ምን ይኹን ምክንያቱም ናትና ጀነራላት ናይ ዓለም ፍሉጣት እዮም ካብ ዓለም ብዓለም ተደንቑ ፍሉጣት ናይ ጦርነት ስትራቴጂ ዘውፅኡ ሰባት እዮም ንጀነራል ሃይለስላሴ ንጀነራል ጆኒ እዚኦም 4-5 ፍሉጣት ዘለዉ ጀነራት ኣብ ኢንተርናሽናል ፍሉጣት እዮም ስለዚ ናታቶም እቅድ ፕላን እንድሕር ግብፂ ምሳይ ኮይኑስ ንዚ ኣረመናዊ ጀኖሳይደር ንኣብይ የስዕሪ ዝብልዎ ስትራቴጂ ዘውፅዎ እትዮም ትግራይ ነፃ ከውፅዎ ይኽእሉ እዮም መሬቶም ከምልሱ ይኽእሉ እዮም ሕዚ እቲ ዋና ቀንዲ ናይዞም ባንዳታት ንበዓል ምን ሽሞም ንበዓል ጌታቸው ረዳ ንትግራይ ህዝቢ ብኸመይ ብ2-3 እዮም ዝቐትልዎ ዘለዉ መጀመርታ መሬት ክመለስ ኣይደለዩ ነይሮም ካብ መጀመሪኡ ፍሮም ዘ ቢግኒንግ ብሕልፊ ጌታቸው ረዳ ብግልፂ ይነግረና ነይሩ እቲ መሬት ክምለስ ኣይደል እንድሕር መሬት ዘይትምልስ ደሊኻ እቲ ህዝብኻ ኣብ ክንደታት ዘሎ ይሙት ማለቶም ስለዚ መሬት እዩ መጀመርያ ክንጥይቕ ዘለና ንሕና መሬትና ኢና መሬትና ዘየምልስ ማንኛውም ዝኾነ ፀላኢ ይኹን ወዲ ትግራይ ይኹን ገለ ፀላኢ ትግራይ ስለዚ መሬትና ክነምልስ ክንዋጋእ እንዲና ክንዋጋእ ኮይና ዋላ እሱ ዘይተኮሰ እኮ ንሕና ክንዋጋእ ኢና ምክንያቱ መሬትና ክነምልስ ኣለና ባዕልና ክንጅምሮ ንኽእል ኢና መሬትና ክነምልስ ባዕልና ክንጅምር ከለና ድማ ብ2-3 ክንዋጋእ ኣይኮንናን ሓዲኦም ሒዝና ኢና ሰክሰስ ክንገብር ንኽእል እዚ ኮ ሎጂክ ኮ እዩ ናይ ሎጂክ ናይ ሚሊታሪ ኤክስፐርት ምዃን ኮ የድለይካኒ እንድሕር ክስዕሮ ደሊኻ ነቲ ሓደ ንመሬትካ ኣይምልስን ዝበልካ 41% ዝሓዘ ኣይምልስን ዝበለ ኮ ንክትመልስ ንክትስዕር ስትራቴጂ እሱ ኮ ንዓና ንክስዕር ኮ ዝኾነ ሓይሊ ካብ ዓለም ኣኪቡ እዩ CIA ዘይተረፈ ምስኡ እዮም ነይሩ ባይዘወይ ጻድቃን ካብ ፍሮም ዘ ቢግኒንግ ጌታቸው ድሓር ኣትይዎ እምበር ፍሮም ዘ ቢግኒንግ በረኻት ተኸተለውን he was a CIA member he was anti-Tigrayans ተንድኩነ ምክንያቱም እቲ ናይ ትግራይ ቃልሲ እውን እቲ ናይ ቀደም ሓድሓዲኦም ናይ ትግራይ ቃልሲ እንታይ ምዃኑ ፈሊጦም ኣይኮኑን ክኻይዶም ከም ኩነታት ምስ ኩነታት እዮም ከይዶም ትግራይ ናይ ትግራይ ወያኒነት ተረዲእዎም ኣይኮኑ ከይዶም በረኻ ሓድሓዲኦም ዝወዝዑ ሳሞራ ንባዕሉ ኣይተረድኡን ነይሩ ናይ ትግራይ ቃልሲስ ኣይተረድኡን ነይሩ ዛስዋይ ኣሕሊፉ ይሁና ኣብቲ መጀመርታ ማለት እዩ ኣሕሊፉ ዝሃበና ኣይተረዳ እቲ ቃልሲስ እቲ ናይ ትግራይ ቃልሲስ መሰረቱ ኣይተረድኦም ዘይተረድኦም ንባዕል ጻድቃን ንባዕል ሳሞራ ኣይተረድኦም ትግራይ ቃልሲ ክጅምሩ ከለዉ ስኢሎም እዮም ከይዶም ንበረኻ ኣጋጣሚ ተረኺቦም እዮም ማለት እዩ እምበር ንትግራይ ሕሊፎም ክህወይ ኣይኽእሉን ነይሮም ከምዚ ገይሮም ማለት እዩ ስለዘይተረድኦም ጥራይ ስለዚ እንታይ እዩ ዋና ሕፅር ዝበለና ኣነ ዝብለኒ ዘሎ እቶም ፀላእቲ ዝዛረብዎ ሕዚ መልስና ክኾን ዘለዎ ድሌቶም ይእተው ዋላ እዩ ዋላ ሻዕብያስ ይእተው እንታይ እዩ እንድሕር ክስዕረሉ ኢሉ እቲ ናተይ ጀኔራል እንድሕርቲ ናይ ሚሊታሪ ስትራቴጂ እንድሕር ተቐቢልዎ ከምኡ ገይሩ እንዲቀትሉና ንዓና ንሻዕብያ ምፅ እንዲዩ ጀኖሳይድ ፍፂሙና ስለዚ ንዓይ ኣድቫንቴጅ ኢለ እንድሕር ገይረ ይእተው እሳቶም ሕዚ ሻዕብያ እዮም ንትዲኤፍ ሻዕብያ እዮም በልዎ ብድሮና መፀዳ ቅጥቃጥካስ እዚ ዳሞ 20,000 ወጣታት ገንዘብ ነኸፈሉ ዲስትሪቢዩት ገይሮም ኣለዉ ኣብ ሽረ
ኣብ ኣክሱም ብቀዳማይ ተዛሪብዎ ጻድቃን ኣብዚ ብደንቢ ምክንያቱም ኣብይ ናፀውዕ ዝሕዶም ንመንሽም ንጌታቸው ንመንሽም የፈራርሖም እዚኣ እንተ ዘይገበርኩም እዚኣ ኢልኩም ተዛረቡ ከምዚ ገበሩ እዩ ዝብሎም የፈራርሖም ምስ ሂወቶም እዩ ዘፈራርሖም ሂቦም እዮም በሽቂጦም እዮም ስሮም ፈቲሖም እዮም ረሳሓት እዮም ተደርኩኑ ትግራይ ሕሊፎም ሂቦም ከይቅተሉ ሕዚ ኣብ አዲስ አበባ ከይቀትሎም ናፀውዐ ከም ድሌቱ እዩ ዝገብሩ ምክንያቱም ናይ ኦሮሚያ ተኣኪቦም ወሲኖም እዮም ናይ ትግራይ ህዝቢ ዘይጥፋእና እቲ ወያኔ ክነጥፍኦም ኢና ገለመለ ዝብሉ ሓስዮም እዮም ቶም ዝወዝሑ ናይ TPLF ቶም ሓለፍቶት ክብሙሎም እኮ ኣብ አዲስ አበባ ከም ዘሎ እኒ ኣቶ ጸጋይ ናባይ ወልዱ እኒ በዓል ቴድሮስ ሓጎስ እኒ ዞም መክሩ መን ድም ቶም ናይ ወያኔ ዝበሃሉ እኮ ምስኦም እኮ እዮም ዘለዉ ኣብ ትግራይ ዘለዉ እኮ ደብረፅዮንን መንጀሪኖን ዓለም ጥራሕ እኮ እዮም ነይሩ 9% ከም ሱ እዮም ዘለዉ ስለዚ ንትግራይ ህዝቢ ክንውድእ ኢና ዝብሉ ከም ዘለዉ እምበር ንወያኔ ክንሕዝና ዝበሃል ዘረባ የለን ከምኡ ዝበሃል የለን ሓሶት እዩ ንወያኔ ክንሕዝ እኮ ካብ መጀመሪኦም ይብሉ ነይሩ ካብ መጀመርያ ፍሮም ዘ ቢግን እኮ ከምኡ እዩ እናበለ ናብ ትግራይ 1 ሚልዮን ፈረቓ ዝወደልና ስለዚ እዚ ሓደ መፅኦም ንወያኔ ኢና ክንሕዞም ገለ ዝብሉ ዘረባ ግረፍዎ ንተጋሩ ቀቲልና ኢና ማለቶም ስለዝኾነ ስለዚ ኣነ እንታይ እየ ዝብል ቶም ፀላእቲ ዝዛረብዎ ኣለዉ ሻዕብያ ኣትዮም እዮም መጀመርያ ነገር ታርጌት ዝበሃል ሓደ ናይ መንሽሙ ዘውፃእ ኾነ ኢሉ ገንዘብ ተኸፊልዎ ኣብ ተንቤን ኣብ ገዛዕ ምልክታት ገይሩ ከም ናይ ወፃይ ሚድያ ኮይኑ ዘውፃእ እዩ ድሓር ብልፅግና እዚኣ ተቐቢሉ ምእንትን ህዝቢ ሕዚ ብድሮን ክቅጥቅጥ ከሎ እንታይ ይኽብል ንሻዕብያ ቀጥቂጠ ይኽብል ንትዲኤፍ ቀጥቂጡ ንሻዕብያ ቀጥቂጠ ንኽብል እዚ መንሽም ስለዚ እዚታት ክንሰምዖ ይብልና እንጠቕላልኡ ድሌቶም ይዛረቡ እዩ ድሌቶም ይዛረቡ እንድሕር ውግእ ከፊትካ ወይ ድማ እንድሕር ፀላእየ ኢልካ እንድሕር ቀሚጥካዮ እዚ ደበለ ኣይበሃል ከም ድሌቱ ክብል ይኽእል እዩ በቃ ከም ድሌቱ ይበሉ ስለዚ ንሕና ስራሕና ንስራሕ ማለት እዩ ካልኣይ ኣብዛ ሕዚ እዚኣ ውግእ እንድሕር ተቢላ ንዓይ ከም ዝርድአኒ ከምቲ ዘለኒ ኢንፎርሜሽን እንድዒ ናይ ሓደ ሰሙን ናይ 2 ሰሙን እዩ ናይ ኣብይ ፅንሓት እምበር TDF ክዕውትልና እዮም ስለዚ ኣጆኹም ኣጆና ምንም ንፈርሖ ነገር የለን ትግራይ ነፃ ክትወፅያ ትግራይ ትስዕር ማይክ ፍሪ ይቐኒየለይ ቴንክ ዩ ዝሓወይ مناسي هاد لخديخي ما يكن عاخي سلام همي وعلن كمين اخاتكم سلامكم يمزح احبابنا انت تزاروا واي انا حسيت ابا بعلت مولو تعتق خوينا خص معيدو اي خور قال لي قبل سي ورقه بايزو كادرتات ما انكم يشجر افتي سلام تقولنا للي ومبر لما تصيد فلطو ومبر لحسبي تفلطو عبا حفتقهم وتبحث حدقي انا صغيره نجمر مريم هند عنتوتنا ندي فلتي انا عايزه كده عتق خملو انت ارضع هوني وردي حسوا واي انا ما حليتو هم رحتي هذا اسيكو تفلتني رعي تخفت له خلنا عم فينا انت اللي بلت ويدا قلت سمع لا تخونه تزاروا له لتم يسديا ما خلاتي اي سوقي لا اي زربتنا ما اخي لا يا اخي وي با اسمع كين صوتنا احنا نموت واتمزي بولي زاروا هذا هو حقيقة عم حساوي وخاتم بالعلان ايقول لصينا بتلبتي دان حونالي زاير املاك نعختهم من سلامي لاخلنا مو تاتقرانا تقارو تهاني صاخعان تقارو تخونو له زمن يرينا خالي انه لين خالي بعوي اسخاتهم يخمني اخم ما افتعدي حماقه صبقه اسخاتهم يخم تغنيوا حماقه صبقه لساتهم يخم تفلطوا نحنا هم تجارو بتجارو جنوسايد الفصمنا له بايزوي بتم صلتنا طرح لي خونسي بناينا لولنا يوم باياتنا لولنا يوم بتمالي زمو حسنا يوم لولنا يوم باتهم نتخادعنا نينا العلمان
በተለይ ሓደ ኔና ጭፍነ ብልና ተጋሩ ኮይንናሲ አይኒ ትግራይ ልጠቅማሲ ናይ ኢትዮጵያ ጥቅሚ ተሐልያ እዩ ኢትዮጵያ ጽባሕ ይኹን ሎሚ እታልረና ያ ሃመያ ገይረ ትልተረፈ ህዝቢ ጆኖሳይድ ገይረ አውዩ ለይተወደ ህዝቢ ሳመ ገይረ ከጥፍኦ ናይ መጨረሻ ሕልሞም ናይ መጨረሻ ዘረበኦም ኣብ ናይ መጨረሻ ፕላኖም የምኒው ኢትዮጵያውያን ምክንያቱ ለትግራይ ላክለት ትግራዋይ ለእኻተ ኮይኑም በይ ባዕልና ሓይልና ሰብሲብና ሸውዓተ ሃገራት ገይርና ጨፍጭፍና ክውዳይ ኻሊ ህዝቢ እዚ ሶ خلت حوات قتيلها ارسبرسو ابالعها نحنا هاجرنا لا مسرتنا نحنا حيلنا لا طنكرنا نحنا عدنا للمعنات تقراي تبهال جن مدرسات مدر حوت خن تطفى بمن بتومنا يوعلنا بمن بتوم دك حضرتنا شجر يولي جزينا خلو او تكالهم خوينكم او قوامهم خوينكم تمالون نتوم ابرخال ترفو بصوتنا اين خحدن مخنياتو ህዝብና ደውሶ ይረኸበይ መሬቱ ተመለሰይ ህዝቡ አይተመለሰይ ለኩም ተቃለስ ለኩም ለ ናይ ግዜ ጉዳዩ مخنياتو حشاون قربتن حدر يفكس توم حشوتين تاركم كصحافلهم يو ناي تግራዋይ ጸልም ታሪክ ልክስነድዩ ነቶም ኣብ ትግራይን ትግራዋይነትን ልቃለስ ለው ደሞ بعدهم ለይዳራዶር ጀጋን ኮይኖም ታሪክ ጽሕፎ ይጽባሕ ንጎ ሃመገር እዩ ዝኹናት ዚ ክጠፍ ወይ አንሕና هم ተጋሩ ሓደ ለይ ንኾነሉ ምኽንያት ኸታ እዩ ኣነ ግርም ልብለንሲ ታይሉ ጻይቃን ታይሉ ትዛሩሲ እቲ ውዕል ፕሮቶሪያ ለፍሮሶሲ እቲ ሓደ ጉጅለ እዩ ውዕል ፕሮቶሪያ ለፍሮሶ ትግራዋ እዩ TPLF ይጥፍው ክብል ኮለ ትዛረብ ተሎ አው አጀንዳ ገይርኻ አው ከይትዛረብ ባንዳታት ተጋሩ ሰብሲው ብልጽግና መንግስት ሰበርስና ላባልዓና ባንዳታት ተጋሩ ግን ሕዝውን ሃመገር የላፍታ ወንበር መጽያ ሃመገር ባይዘውን TPLF ጽልጫ ኾነ TPLF 576 ትኾን ኮል መራሕቲ ወንበር አው ወንበር ለለው እሳቶም ይኾን ይልበዝሑ ከህዝብ ትግራይ ለሐሻ አይደልጅ ሒዝኻ ለሐሸ ለመንእሰይ ልጠቅም ለሐሸ ልምዓት ሒዝኻ መጽኻ እዚ ሕሸካ ከይባሃል ህዝቢ ሕዝውን ሓደ ውላድ ኸተሪፉ ክኒኦ ኸልተ ውላድ ኸተሪፉ ክኒኦ እርሰበርሱ ባልዕና እርሰበርሱ ሃመገርና ነጣፎ የካኩሌሽን ገይሮም ዮም ልሰርሕለው ምኽንያቱ ትግራዋይ ክብቀል ከሎ ትግራዋይ ተተበቅሉ ናይናይ ባዕሉ ይሓይሉ አይተጋሩ አይንውሎም ናይና እዩ ናይና ኮይኖም ግን ዓና መሲሎም ይሰርሑ ካብ ቀደም ይትሕዞም ጩያ ቃልሲ ህዝብ ትግራይ ላ ተጠቆሙሉ ነይሮም ቅም በቀል ሒዞም ተተራረፍ ደሞ ምሽጥር ብትግራዋይ አይወጽይ ምሽጥርና ንዓቀብላ ተባሃለ ውሽጡ መጽዮም ደሞ ትናይ ቀደም ታሪኮም አምጽዮም ነው ሰባት ዚኦም ዞም ሰባት ዚኦም ኮይዶም ንየዋ ስለምንታዮም ኣብ ደገ ኮይኖም ናይ ባዕሎም ሓሽከር ለፍሪለው ምኽንያቱ ኣነ ሓይለ ክብልተ ኮይነ እቲ TDF አቋቋምለሎ ወሕስ ህዝቡ ለኾነ ኣብ መሬት ለሎ ሓይሊ ንሱ ይናየ እቲ ብደገለለኸ بيجا حيلي وي بيجا سرعة تخلخ بيجا رد تخلخ لو عد خاتخ حوخا لحوخاتي تقاتات الخي عاوشت جزخ فتحي طيق مخنياتو مستعص اي كباي مستي كل سرح سنت مستي لتشوده بجنزو يكون بزتفلالي نجر لخدني اسراوت يملس لون كملس نعو صعر غيرخ نعو فوكس غيرخ او هند مسرح تقراي سي بشعبية ايات مرحلة شعبية سي او تقراي اتينيو شعبية سي زغيرو شعبية هم زغيرو شعبية كاتل غور حيلي من يتمالي بالصقنا منغستي ارتراويان تزيهلي نيرو شعبية تزيهلي تزي بصحلنا نيرو ايتيبيا تبال عد اي منبرت نيرا نحنا ون حلم دور هوت نخون نيرنا بونكون تطفئنا نيرنا يغنيلنا يلو مليونات لشلمه بالصقنا منغست لهالي حزون بنايو حشكرات غيرو تاموتهم زوس خاتهم تغارو حزون تيبياو عندهم عرفهم كفلوا لولو تغارو افرينا تايسل لخونه ناي مرحتي دخمت ناي مرحتي كففل ناي مرحتي قدميا لونبر مبال ازني يا وعدنا إذا كخون لجورو دمو تي أو خلت التفنجل حيلي تينا 4 كيلو مماللس خوينو أو 4 كيلو تاع عينة سرعات يلسرح له أو أرمو كل تاع عينة لمعات يلمع له سلامنتاي تخونات لو تقراي له قتت بشعبياك حلف تخوين خا سلامنتاي بعفار غيرو اللي حلف تقراي ديا جدن تقراي إثيوبيا تخوين خا أو سودان يكون قبل تفلال نجر سدتنيا وصيون هزبي سلامنتاي لا مريتو لي ملسيلو لحد تاكل جن
الو ايلي يبلي اتي حاشكر بالصقنا لخونه جن اي حتي تايدا يملس يبلكا امكم لسكو اقولو لو صلا حيلي تصريغو توصيو باي سقولكم لسي خلي مخنياتو سب كنبر تخوينو ود سب كنبر تخوينو مريت رستك اليون يو كلمعك حارس دليتو كغبر ابي افت بيتاو تيل خايو ملسي يولي سلازي تግራይ بناي دق صلت طرح لي خونه بناي بعلا دفريتهم بعلا جنرالات لغورتهم بعلا سلطان ادحيزا بعلا ومبر ادحيزا ادو تግራይ جبار تግራይ لتمهار لامهره لتمهار الجنرال لبل لصوعه اتدقو اتنايو على الحيل يخيدون يحزله لزارولو وزربازم سبات زيوم اب هند خندقو نتግራይ ጥቅም يولي نتግራይ لفلرسيو نتግራይ لاب دحرت لغوتتيو كبحال TDF حاشكر شعبية تواهيلو صقم يولي يتحز يسند تارك صباح نغو كحتوت ايوم غيزي نخلي الخات لزارو لو وقت كله نجر دمو مفتح غيرخا اساتهم يزارونا يبوما نحنا لنا يبونا مسحواتنا مسياتاتنا خوينا مستم جغان حواتنا برخا صحي قرر لولو اتحكم مقلعيو بعوي جن اتحمقي تصبقي او عدل لها كلها تقادلا يكون كلها حزب سلال تفلطو تجيغا منقد لخدلو حزون اتحاشكر ناي بلصقنا منغستي لخون ايو حاشكر ناي بلصقنا منغستي نحنا ايثيوبياوان تنخون نيرنا شعبيه مريت تግራይ حزو لهالي شعبيه كاب تግራይ يوصا لا تبهال لهالي سلمنتا ابي شعبيه وصا كاب تግራይ لي ول قدم 3 عامت ايولي هم غير كله مخنياتو اتي تريفني شعبيه اتي تግራዋይ እርስ በርሱ ክጣፋ መሊስኻ ታ ትግራይ ሓይሊ ትግራይ ንምብትተታን መሊስኻ ሓራ መሬት ሓይሊ ሰላም ኢልኻ ትግራዋይ ንምብላዕ መሊስኻ ትግራይ በዚ ተከዘዘብ ኢልኻ ሰልጥንኻ خفافيلخا خندي جنبار بعراي تخون نصح يزو كترف تግራዋይ لسرح له سرح منم طقمي يولي اذا جنا يتردو مبزحتو طيب طقم سلا غنو نساتهم اتا طقمم لا رأيو نتي تككلኛ تقلاساي لخونه لا جوخا لا دحرت مغتات اتقالس دمو لا سحابخا لعدخا لبامات عداتهم يهنصو عداتهم يلمعو عداتهم بتراكتر يلا بقالي يلا يحرسو انحنا ارس برسنا لا تبالعنا زين عالم تنتي تا تግራይ تبهال تدمسيسا تحت مريت نسفر يلسرح له حزله زوم سبات زيوم عقب كبهال تخوينو عقب غيرخا مسدس للكا كبابخا دمو سلام مسريتخا نتا تግራይ نتولدون بسلام كنبر تخوينو اب كبابيو لولو سلام تغير እዩ ስለዚህ ብልጽግና መንግስት ልባሃል حزون ارس برسنا لا بالع ارس برسنا لا ناچوي ارس برسنا بناي وعلات جنرالات حوي كيلخ صباح نغوتاي حمل بنرئينا مخنياتو ابيت مالتايلو شعبيه وصاك